دنیا تا جس وقت کے دو قرآن کریم نزول شروع کے دو ندغ وقت کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حراء کے ہو غار حراء ڈیرو اجیان و صاحبان و لیدلے رے پاس پغر کے دو غر پسر کے ہو غار دے ہو اگے کے بہ حضور ناس پا کم اورز باندی چی سلویخ کال عمر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پورشو پا دغا ورز باندی ور تا وحی اوشو او وحی روڑا جبریل علیہ السلام علماء لکی چی دا آیاتونا دا قرآن چی سوخ کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا غار حراء تا روڑل نو دای پا یاد باندی پیغمبر تا اویلیو کنا پا کاغذ لکلی علماء وائی چی دا شپگ آیاتونا پا کاغذ لکلی گویا که رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا جبریل راوڑا او اغا لکلے کاغذ دا سی ورطا او خود او بیا ورطا جبریل ہوئی چی اقرا داول ولا پیغمبر چی ورطا سوخ کی وقتل نو اغا او فرمائل چی ما انا بقارین زدال استین شما زکا چی زد پڑا ہوا نیما بیا ورطا جبریل ہوئی چی اقرا داول ولا نو حضور ور تبیاو فرمائل چه معنا بقارین دازنشم لسته زکه چه زپڑا ہوا نه آئمه محدثین وائی چه جبریل علیہ السلام و سلام رسول اللہ صلی اللہ علیہ السلام سینے سرا اولا گولو زان تے غاڑے است نو اغا غاڑے و تو سرا سمرا انوار و تجلیات او سمرا علوم چیو اغا ٹولی دا پیغمبر پسینہ کے ڈکڑ چه ڈکی کڑ اس دا بیا دا منگ دا اقل نماورا خبری زکا چی کلا کلا پا یو نظر باندے دنیا آوڑی راوڑی لکا یو بزرگوی در فشانی نے تیرے قطرے سے دریا کر دیا دل کو روشن کر دیا اور آنکھوں کو بینا کر دیا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر پا یو نظر دنیا سن سے جوڑ شی عزیزانو پا خواب دا اشتباگان خلق و توی چی یرا پا یو نظر چنگا سڑے سن سے جوڑ شی کنا خو پا پاکستان کی بگو رہ دا خیال نکوی چی پا یو نظر سڑی سن سے جوڑ شی دا زما اقل نمانی نو دا با پا پاکستان کی تصور نکوی زکا جی پا پاکستان کی تاسولی دا چی دا زیاولک سے پا یو نظر اغا اغا خلق نن دا ٹول پاکستان وزیران دی چھے دلا سب بیرا موان لے او نبا دے داو غواری چھے دے دے شکل تمہیں لگو کتے لیکن دے زیاولک سیب نظر کرم چھے پی پریوتے دے نو دا ٹول پاکستان وزیران کتاسو خیال کرے دلتا پخوا یو وزیرو چھے نتگلائی نلان دے ایوبیا ورتوئی ایوبیا اغا دا عیاشای او دلو فرائے اڈا دا اغا آیا شای او دلو فرائے پا اڈا کی او وزیر پا زنا کی نیولے شوی او اور ادلی مچرتا نا خبرم نہیں آئی تے بیا دا ٹول ملک اخباراتو اور پسیلی کلی ہو بیا ما پا دی ممبر ویلی ہو چھے زیاولک سے مکی تا تلے دے کدے کی ایمان وینو دا دا شریعت شریعت چگی چھے دے وئی نو تمام پولیس او دا غزے خلق پہ گوا دی چھ دے سڑی دا کار کرے دے نو پکار دا دے چھ دے دا حج نراشی چھا گا شریع رجم پہ جاری کی او دا خپلا وینا رشتیا کی چھ واقعی اسلام دیتا ہوئی دا ماوی دیو اغا وزیر پہ دے الزام لرے کو چھ تا زنا کرے دا پرون اغا وزیر بیا پہ وزارت کے واغستو بس پسابونی وینزلو پاک صاف شو او بزرگ شو نو پا پاکستان کے خوبدہ تصورم نکو ہے چی پیو نظر چانا سنگ دمرلوی سڑے جوڑش نظر کرم دے چی پچا پریوتو دنیست نحس داستا دا ملک وزیرانو گورا دیو خوب کدا سی کاشوغا خلدہ چی خبر کئی دا دا پوز سر زن سر لگی عامستا دے دے مبارک ملک وزیر کرے دے خلق پرویو سڑے راگے وی جی پلانی سڑیلہ میں دا کارویلو پلانی وزیرم ور تا ٹیلیفون کرے خو لکتم ور تا ہویا مالور شاہ پلانے وزیر تا پزان سور کا و تا پاغس ورے گا زخ دے دے کور روان کچھ کور دے وران تا سو خیال دا گئی
عرض مداو چکا دا دنیا نظر کرم دا ڈیران نا سغیر اوچت کی او دا ملک وزیر اعظم جوڑ کی نا دا جناب محمد رسول اللہ نظر کرم کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دی. اس خوب ہم سمس عقل کی خبر را گئی مارید منگ دے اڑان دے صف کے اکثر دا سادہ ہونے نہیں کل بڑا گان جی سر و خوزی کو پسول پندرہ بلکل نہ پوئی گا نو عرض گاؤ چے جبریل سوخ کے سردار کونین سینے سر اولا گولو نو غا تمام علوم علوم الہیہ چی آغا دد پسینہ کے ڈکڑ بیا ورتوی چے اقرا بسم ربک اللذی خلق خلق الانسان من علق نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم امو فرمائل چے اقرا بسم ربک اللذی خلق دا رنبنی آیاتونا دا قرآن دی چھ پغار حرا کے پسلو اختم کال دا نبوت باندے پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نازل دل شروع عزیزانو بیا دا جبریل سینہ لگول دے پورے او عجیب در تو ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سردار کونین سر روان دے شپیتاویا صحابہ دی ور سر اوبنشتا چھ اوبنشتا نو حضرت علی تے ہوئے چھے اوبنشتا چرتا اوب پیدا کول اگوے صاحب دا دی غر شاہتا یو چینا دا اس در تا اوبر آورم دا غر شاہتا چھے حضرت علی لارو التا یو حبشی و لارو مشک دا کولو چھے مشک دا کولو نو حضرت علی ور تا ہوئی چھے پس بدو گفتند میں خانن ترا اگا بشی توی چھے تاغواری اگا ور تیل سوک نو دے بیا ور توی چھے پس بدو گفتند میں خانن ترا ای طرف فخر البشر خیر الورا اغا فخر البشر او دا طول کائنات سردار چھ دے اغا دی غواری او دا مشک لک پکار دے او بال توڑم ناہ بشی ورطوئی چھ من ندانم کیس تو ذہن پی جنم فخر البشر چوک دے او خیر الورا چوک دے ذہن پی جنم حضرت علی ورطبیاوئی چھ تے نپی جنے وینا ورطوئی سید و سرور محمد نور جان سید و سرور محمد نور جان بہتر و مہتر شفیع مجرمان اغا ہستی دے گواری ابشی از مشکم ندر کو موزم امنا بعد حضرت رہدی دے گریوان نونی ہو اللہ مشکم ممتوڑے ہو زیبم سرد مشکے ابشی راوستو دا حضور مجلس تا چرایوستو چھ داولی ویجی ما دا تاوی چھ تلگ رازا غواری دے دے نراتلو بیا میں ورطدام ہوئی چھ سید و سرور محمد نور جان بہتر و مہتر شفیع مجرمان بیا میں نراتلو نے پزور میرا وسط حضور صلی اللہ علیہ وسلم ورطو فرمائے لگا بشیتا جی اجازت تے دا او بلگی منگو لگ ویل جو لگا ہوئی دمشق پخلائے دا سے گتے کیخ ہوئی آغا عبد دی گتو پا دی گروتنو کی را بیدے تول صحابو امس کلے او دا سنیم پہ اکڑا خوچ مشک دا سکو نا مشک مغا سے ڈاکو ابشی چی اوکا تا حیران شو چی دا دمرا دنیا پہ او دا سمو کو ویمس کلے او مشک مغا سے ڈاکتے دا دی حضرت علی چی سوے دا رشتی آوے نو حضور تا او فرمائل چی ز مسلمانے گم حضور فرمائے چھے ڈے رکھا دا ہوا ہے چھے لا الہ الا اللہ محمد الرسول چھے مسلمان شو نو حبش چھے دے پا دنیا کی دے دین تور خلق نور نشتا دیر تور دی چھے مسلمان شو نو حضور علیہ السلام ورطو فرمائے چھے دے خورش چھے راغے نو اگا بشی سینے تغاڑے است او دا خپل عبا مبارک چھے ودائے پیدا سے وروا چھو دیر ساتھی سینے سر لگو لے
اگر حبشی فطری پیدا تور آد سور لسم سپگمائی پشان چمکے دا دا ہندوستان یو بزرگ دے اگر ولی بنے چمکے دا ولی اگر یو دو شیر اور پسی بیا ویلی دی چھ بے رنگیانو بے ڈھنگیانو بے رنگیانو بے ڈھنگیانو ہک نال نظر دے رنگ جانا جڑ رات سونا لنگ جانا پا اغا سینا او نظر بولی سرے دس پوگ میں پشان نچم کیا وی گی کم ہستی چھ دا سیوی چھ پا کم لارا تیر شی اغا لار ندرے وردی خوش بوئی دی عزیزان ملال قاری لی کلی دی چھ دا حضور علیہ السلام پا کوٹا کے با یو ڈولا گئے پرتوا کل دا وڑو بولو ضرورت بچے شنو آگا ڈولا گئے کی بے یو وین زوا آسار کی چر تتگی شوی دا نو چھ تلی دا ڈولا گئے کی اوبو پرتی دی نو آگا اسکلی دی چھ اسکلی دی حضور ورطاو فرمائے لہوین زی تا چھا ڈولا گئے کی تا اوبو دی آگا بار توئے کا ویسے با آگا خما اسکلی زتگی اوما حضور ورطا اوے چھ دا خدا بندے پختنہ نکے او غلط کار دے ہو دا دے سوکر علماء لکی ملال قاری چھے دا اغا وینزے دا اوو پشتو نبا بیا دا خلین دا مشکو دا عمبر و خوشبوئی راتلا عزیزانو کم بدن چھے دا سیوی چھے دا رسول اللہ صلی اللہ علیہ السلام پا درش پیتا کالا عمر کی چرے پا بدن مچ نو ناس دا دا پا بدن با مچ نکے ناس تو زکا چھے مچ کینی سوخ کینو متیازے کئی کم زی چھے کینی علتا ہو گورا تور داغ بجور شی نو دا پیغمبر بدن تا مچ نپرے ہو قدرت مچ پہ نہ ہونا عرض میں داو چھ دا نظر دے کم نظر چھ قدرت جوڑ کی اگا نظر دنیست نہ سڑے ہست دنیست نہ ہست پلیت او مردار ہوئی خوچ اگا نظر پی پریوزی اگا نظر بیا دا سڑی نہ ولی او بزرگ دا زمانی جوڑ کی خودے دا پارا اہل نظر خلق پکار اہل نظر دا اس کم پیرانو میرانو پسی چھ تاسو گرزی کنا دا دا جیبونو گن کپان دی دا اہل نظر ندی کم پیر چھ شکرانہ آغستاو دوائے در توکرانو خدای دے کور دا تلار مران کا دا دوا با پتا لگی چنگا تاسو پوئے گئی تا خبر دعا اغا لگی چھ بے لالچ ہے در تسوکو کی بے تم ہے در تسوکو کی کم دوا چھ پا پیسو اشوا اغا دوا نلگی نن اہل نظر نشتا اہل نظر پیدا کئے بیا تماشا کوا چھ ستا دا جون نظام صدے اور ستا جون کی کم قسم انقلاب رازی زمازی زانو اہل نظر بزرگان او اولیاء اللہ چھ دی کہ در توقت تب اگوری چھ ستا پا جون کی کم انقلاب رازی بلکل بدے لیوانے کی اس منگا ہو چھ چاہتا اگورو کاغا خیم خراب شی کسلک دیر خیم امم چی مونگ تاو گوری دے اسلام نے ملتور شی پا خواہ اہل نظر چیو یو سڑے دے پا دوار استر گرون دے او دے کافر دا دنیا علاجو نے اوکڑ نجوڑے دا خد خیالو کچھ راشا دا محمد صلی اللہ علیہ وسلم دیر لوئی سڑے دے دا دس دوائی پا دے استرگو کی دے میڑا تاوا چوا حضور پلار روان دے خوچ قدم مبارکی کے خو دے خزی دے قدم لان دے نخاور راواغستا او پا پوڑائی کے راوڑا میڑا تیوی چی یو نوی قسم دوائی میں در تراوڑا سلائی راواغستو یو سترگا کی ورطوا چولا پا بل سترگا کی وا چولا خوچ سلائیانی تی لرکڑا چی گوری یو یو سترگا دمرا دمرا خزی تاوی دا سنگا دارو ما خو سترگی جکی جوڑے و بیناش خزی ورطا الدادا اغا چا دخپو خاورا دا چی چا تا تشپاورا سکنزل کے ویلی خا ادرے گا چاڑے راواغستا و دوار استرگی ہوئی چی تا دا دشمن دخپو خاوری ما تا پسترگو کیوا چولی خوچ استرگی ہوئی استی لاندی نا نوری ہوشوئی چی گاٹے دے ہوئی استو لاندی نا ببل گاٹے رہوا تو آواز ورطا ہوشو چی او بدبختا تا پک دا سی رانجا چولی دی کہ تر قیامت پوری تدا خپل استرگی اوباسی نو نوری بکی گی قیامت ہے اوباسی نو مولانا روم ہوئی چھے خاکتی با
از دو عالم بهتر است، خاک تیبا از دو عالم بهتر است، ای خنک شهر کی آنجا دل برست. اغا خاوری دخپود جناب محمد رسول اللہ د دوار جہان نہ بہتری دی پکم ازمکا چ سردار کونین خپای خدا نو داغ د خپود لاند د خاوری چ دیا د دوار جہان نہ بہتر نو تا پک دار انجا چو. عزیزانو علماء لکی چ کم ازمکی سر چ د پیغمبر بدن لگے دلے دے اغز مکا دا عرش مالانم بہتر دا اغز مکا دا مسلک دے دا علماء دیوبند. علماء دیوبند نن ستاپ دے ملک دیر کسا ڈبرا پیدا شی روٹی خلاص نفسون اڑان دکڑی پردو روٹو اڑان دکڑی پردے خورواگان اڑان دکڑی اروٹی خلاص نن وی داد مل دیوبند ملیان چیدی داد پیڑان نمانی اولیان نمانی پیڑان نمانی پیڑان والی نمانی تو پیر پیدا کنا تو بیا گورا چی منگا ایمانو کنا من منگا پیر آغا سڑی توائیو چی آغا پا میدان کے ظالم او جابر بادشاہ تا حق ویلو والای تو دے خبرہ پہو گئی. پیغمبر فرمائی لی دی افضل الجہاد کلمت حق عند سلطان جائر، لوی جہاد دا دے چی ظالم بادشاہ تا مخامخ یو حق خبرہ سڑے ہو کم چیزی اولک خوندے ظالم تا دعاگانی کئی اغم بزرگان دی دے اسلام شرمی تا چسوک دعاگانی کئی اغم بزرگان ز ذاتی طور پا ایمان کئی پا دے زما بدی شی چے دے دی کشی اور ٹٹو دی منگ لرا کی دا بدے سیاسی خلق و ایمانی زما نہ دے زما پا دے بدی شی چے پلس کالک دے پاکستان نہ دے اسلام جنازی ہوئی اس دے پلس کالک تو گورا ننستا ٹول ملک چی دیا دا ڈمتوب او دا کنجرتوب ڈیپو دے دا میوزک سنٹری چی دی دا دا کنجرتوب او دا ڈمتوب ڈیپوان دی او کن دی. اگر از ما تا یو خطر آگلے دے دا ہانگ کانگ نا خطر آگلے دے دا ہانگ کانگ خلق ما تا لکلی دی چی مولانا صاحب لوی لوی تقریرو نا کے او ستاپ صوبہ کے بلو پرنٹ جوڑی گی بلو پرنٹ بلو پرنٹ ترجمہ کی جو نہیں لرے شہیم سیمو مرتے ارکو قسم پا خدا ہے چھے علکان وی ڈنڈا گولائم کوڑے ہو چھے زوانان وی چھے پخرو سورے دی ہو چھے زارش وی پسولا پندرہ نہ پوئی کہ زار دی آگا پسولا پندرہ پوئی گی نا کہ زوانان دی آپ بل قہر اخت دی پا پاکستان کی نو دا ملک چھے شیشو نہ خدا ہی ملا نہ وصال سنم نہ ادھر کے رہے ہو نہ ادھر کے بلو پرنٹ جوڑی گی ستا پا صبح سرات کے بلو پرنٹ فحش فلمونا پا دولا کا قسمہ طریقو باندے زنا اگے تا کیمرے لگی دلی وی او اگد زنا تصویرونا پا صبح سرات کے جوڑی گی او ہانگ کانگ تز اخت میں ساتلے رہے اس دا سوچ کون چی ورکے چالا چالے ورکے چھ دے باندے سا ایکشن واغستیش چالے ورکے دا میوزک سنٹر او دا وی سی آر او دا بلو پرنٹ کیسٹو دکانوں نے اجازت حکومت نہ دے ورکرے نہیں دے ورکرے نوچھ زدر تاوے موئی درمیان قار دریا ہم چھو بندم کر دئی باز میں گوئی کے دامن ترمکن ہوشیار باز چھو حکومت اجازت ورکرے دے چھ تد جمع پشپا دا فحش فلم کیسٹ پا کرائی ورکولیشی چھے ٹولش پاورتا دا دا کچنے زامن ناستی او گوری ہے کہ نا جی نو زو کزاغا خط کم حکومت لور کمان